هڪ ڀيري هڪ استاد ڪلاس ۾ داخل ٿيو. هن جي هٿ ۾ ٻه ٿانو هيا. هڪڙو ٺڪر جو ٿانو ۽ ٻيو ڪائي جو گلاس هيس. هن ڪائي جي گلاس ۾ پاڻي وڌو ۽ ٻارن کي چيائين ته توهان ڪهڙي ٿانو ۾ پاڻي پيئندؤ ته ٻارن ڪائي جي گلاس جي نالي چيو ته اسان هن ۾ پيئنداسين. استاد ڇا ڪيو ٺڪر جي ٿانو ۾ پاڻي وجهڻ کانپوء هن ڪائي جي گلاس ۾ ٿوري مٽي ملائي ڇڏي. تو ڪائي جي گلاس وارو پاڻي خراب ٿي ويو، ٻارن کان پڇيائين توهان ڪهڙي گلاس ۾ پاڻي پيئندؤ؟ ته ٻارن چيو ته اسان هاڻي ٺڪر واري ٿانو ۾ پاڻي پيئنداسين. ڇو؟ چيائين هو اڳ ۾ چمڪدار هيو پر اندران هو صاف نه آهي. اهڙي نموني سان چمڪندڙ گلاس گندو هجي ته اڃ نه ٿو ٻجهائي. جيئن خوبصورت لفظ بددل ماڻهوء جي سچائي نه ٿا ٻڌائي سگهن. هونء به حقيقت آهي ته ماڻهوء جي سڃاڻپ چمڪ مان نه پر نيت جي سچائيء مان ٿيندي آهي. زهر پاڻيء ۾ نه هوندو آهي پر نيت ۾ هوندو آهي. مٽيء جو گلاس صاف هجي ته وڻي ٿو ۽ انسان جي دل صاف هجي ته رشتا نڀائي ٿي. ظاهر جي روشني باطن جي اونداهي نه ٿي لڪائي سگهي. چمڪ ڪڏهن فريب به ٿي سگهي ٿي، پر سچائي هميشه مٽيء وانگر سادي هوندي آهي. جيڪو دل ۾ مير رکي ٿو، سندس لفظ به زهر بڻجي وڃن ٿا. خوبصورت هجڻ شرط ناهي، پر خوش دل هجڻ هڪ وڏي دولت هوندي آهي. باطن جو زهر رشتا ٽوڙي ٿو، جيئن خراب پاڻي ذائقو تبديل ڪري ٿو. مٽيء جو ٿانء ٽٽي سگهي ٿو، پر بددل ماڻهو دلين کي ٽوڙيندو آهي. ماڻهوء جي قيمت چمڪ ۾ نه، پر ڪردار ۾ هوندي آهي. جنهن جي نيت صاف هجي، سندس لفظ به شفا ڏين ٿا. برتن جو فرق ناهي پوندو، پاڻيء جو معيار پوندو آهي. انسان جو چهرو نه، پر دل مان ئي هن جي ظاهر ٿي پوندي آهي ته هو نيت ڪهڙي واري ماڻهو آهي. گندو پاڻي جسم بيمار ڪري ٿو پر گندي سوچ روح کي بيمار ڪري ڇڏي ٿي. ظاهر تي ڀروسو ڪندڙ هميشه اڌورا رهجي ويندا آهن. جيڪو دل سان مٺو هجي سندس تلخ وقت به سولو لڳي ٿو. اندر جو زهر لفظن کي به تلوار بڻائي ڇڏي ٿو. سچي محبت ڪڏهن چمڪ نه ٿي گهري، صرف صاف دل گهري ٿي. مٽيء جي سادگيء ۾ برڪت آهي ۽ انسان جي دل ۾ سادگيء ۾ عظمت آهي. ظاهر کي پاڪ رکڻ آسان آهي، پر باطن کي پاڪ رکڻ اصلي امتحان آهي.